فرش تے چرچا لوگو رب دے انتخاب دا۔ ہے چرچا کوئی نہ، بلکہ میں ہک وظیفہ ݙسی ونڄاں۔ جیڑھا ٻال ݙردے، اے شہادت دی انگلی نال اوندے دل تے عمر لکھ چا، ݙرݨا چھوڑ ݙیسی۔ آکھو سبحان اللہ۔ توجہ، کیا؟ عرش تے فرش تے چرچا لوگو، عرش تے فرش تے چرچا لوگو، انتخاب دا۔ عرش تے فرش تے چرچا لوگو، انتخاب دا۔ عرش تے فرش تے چرچا لوگو، انتخاب دا۔ ہر پاسے رعب چھایا سوہݨے ابن خطاب دا۔ عرش تے فرش تے چرچا لوگو رب دے انتخاب دا۔ ہر پاسے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ عرش تے فرش تے چرچا لوگو رب دے انتخاب دا۔ عرش تے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ ہر پاسے ہن ہو کے ہل ڳئے دشمن سارے، تھی بے مل ڳئے۔ ہر پاسے ہن ہو کے ہل ڳئے دشمن سارے، تھی بے مل ڳئے۔ کافراں دے گھر ماتم وچھ ڳئی، یار تاں سارے صدمے بھل ڳئے۔ یار تاں سارے صدمے بھل ڳئے۔ دل باغ باغ ہویا، دل باغ باغ ہویا، سئیں سادات مآب دا۔ آکھو یار سبحان اللہ۔ ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ حضرت فاروق اعظم ہے، میرے نبی دا دل خوش تھی ڳئے، باغ باغ تھی ڳئے، کیویں نہ آکھاں؟ باغ باغ ہویا، سئیں سادات مآب دا۔ عرش پاسے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ فاروق اعظم ایمان گھن آئن، حضور نماز دی تیاری کرݨ لڳ ڳئن۔ آقا حضرت فاروق اعظم پچھدن، یا رسول اللہ، کس چیز دی تیاری؟ عمر، نماز دی تیاری۔ کتھاں پڑھسوں؟ دار ارقم وچ۔ عمر آہدے، بیت اللہ اچ کیوں نہ؟ عمر، تیݙی قوم پڑھݨ نہیں ݙیندی۔ حضرت فاروق اعظم آہدن، میں ایمان گھن آیا، اڄ نماز بیت اللہ اچ پڑھسوں۔ آکھو سبحان۔ بیت اللہ دے در کھل ویسن، یار نبی دے خوشیاں منیسن۔ بیت اللہ دے در کھل ویسن، یار نبی دے خوشیاں منیسن۔ یار نبی دے خوشیاں منیسن۔ دشمن دے وی پئے مل ویسن، بوجھل سارے جل ول ویسن۔ بوجھل سارے جل ول ویسن۔ توجہ، کیویں کافراں تے اڄ ݙیکھو، کیویں کافراں تے اڄ ݙیکھو، ہے آیا یوم حساب دا۔ نہیں آئی سمجھ، آکھو یار سبحان اللہ۔ کافریں کوں لکدے پھردن ودن، جھا نہیں لبھدی، عمر ایمان گھن آئے، بیت اللہ دا دروازہ کھل ڳئے، سبحان اللہ۔ میرے پاک نبی دیاں یاراں دا کتھاں ذکر نرالا ہوندے، اوں جھا تے رب دیاں رحمتاں دا ہر روز ہر وقت اجالا ہوندے۔ اڄ پڑھ چا ہک ہک آواز نال، بلند آواز نال، بلند آواز نال۔ نگر، نگر۔ تاج الشعراء جناب غلام فرید طیب صاحب۔ محترم جناب بھائی نجیب اللہ فاروقی صاحب۔ نعرۂ تکبیر۔ تے تساں سارے کوئی نہیں وے۔ جی سبحان اللہ گھنا دے تو ٻیا جملہ۔ ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ گرمی تھوکوں وی لڳی ٻیٹھی ہے تے میکوں وی لڳی کھڑی ہے، لیکن میں تاں کوئی زور پورا لائی کھڑاں تے تہاݙا زور کائے نہیں۔ چھک کے آکھو سبحان اللہ۔ صدیق دے صدق تے شک ہووے، کوئی شان مکمل نہیں تھیندا، نہ ہووے عمر عدالت وچ، میزان مکمل نہیں تھیندا۔ کردار غنی دا نہ ہووے، قرآن مکمل نہیں تھیندا۔ جیڑھا عمر نہ منے حیدر نوں، ایمان مکمل نہیں تھیندا۔ میں پچھیا ہے قرآن کنوں، میرے سائیں دے صحابہ کیا ہن؟ میکوں پاک قرآن جواب ݙتے، اے راضی رب دی رضا ہن۔ ہر لغزش توں محفوظ وی ہن تے آپس وچ رحما ہن۔ بس طیب انہاں دی عظمت دے یہ بدر و حنین گواہ ہن۔ عرش تے فرش تے چرچا لوکو رب دے انتخاب دا، ہر پاسے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ عمر عمر ہے، عمر عمر ہے، بغیر عمر دے کوئی چارہ کار نہیں۔ آکھو بے شک۔ عمر عمر ہے۔ عمر عمر ہے، بعد صدیق دے اے رہبر ہے۔ بعد صدیق دے اے رہبر ہے۔ عمر تلی وچ عمر نہیں تاں وت بس ہووݨی کالی قبر ہے۔ تیݙی عمر اچ اگر عمر کائنی، تیݙی عمر اچ اگر عمر کائنی تاں اڳوں کالی قبر ہی کش کائنی وی۔ آکھو بے شک۔ عمر تلی وچ عمر نہیں تاں بس ہووݨی کالی قبر ہے۔ بس وت ہووݨی۔ توجہ۔ کالی قبر ہے۔ گستاخ عمر دا جہنمی۔ ہاں۔ آکھو بے شک۔ ایویں نہیں، ہاتھ بلند کر کے آکھو بے شک۔ گستاخ عمر دا نہ ہو کے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر۔ اس تاکید اتے میکوں سبحان اللہ وݙا گھنا ݙیو، چنڳی وݙی ڳالھ پیا کرے۔ سبحان اللہ ذرا زور دی آکھو، آکھو، آکھو سبحان اللہ۔ نہ ہو کے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر۔ توجہ۔ عاشق نبی دیاں توکلاں ݙٹھیاں کر۔ جیڑھی جا تے ذکر عمر سئیں دا ہووے، عمر دے مخالف دیاں شکلاں ݙٹھیاں کر۔ آکھو بے شک۔ بڑی قیمتی ڳالھ، توجہ نہ ہٹے، کیا آکھݨا چاہنا۔ گستاخ عمر دا جہنمی ہے۔ گستاخ عمر دا جہنمی ہے۔ گستاخ عمر دا جہنمی ہے۔ ایہو فیصلہ ہے احباب دا۔ تہاݙا ایہو فیصلہ ہے؟ میں تہاݙے کول ایہو فیصلہ گھنݨا چاہنا۔ ایہو فیصلہ ہے نا؟ عمر دا گستاخ جہنمی ہے، پکا ٹھکا۔ آکھو بے شک۔ گستاخ عمر دا جہنمی ہے۔ گستاخ عمر دا جہنمی ہے۔ ایہو فیصلہ ہے احباب دا۔ ہر پاسے ہے رعب چھایا سوہݨے ابن خطاب دا۔ سوہݨے ابن خطاب دا۔ عدل انصاف دا پیکر ݙسدے۔ عدل اڄ تائیں رعب تے ہیبت سنیاں دے ایں آفتاب دا۔ ہر پاسے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ سبحان اللہ گھنا ݙے، شان صدیق اکبر تے جملہ ݙیساں جیڑھا انہاں کݙاہیں نہیں سݨا۔ آکھو یار، آکھو سبحان اللہ۔ بلند آواز نال آکھو، بلند آواز نال۔ اے آہدن، اے ساتھی آہدا کھڑے جو ایں سائیڈ والے لکے ٻیٹھن، چھپے ٻیٹھن، بھئی آہدن ساکوں کوئی ضرورت کائے نہیں۔ آکھو ذرا سبحان اللہ۔ چھک کے آکھو، چھک کے سبحان اللہ۔ جملہ گھنو، بلند آواز نال سبحان اللہ۔ ہک ݙیہاڑے صدیق آکھے، ہک ݙیہاڑے صدیق آکھے، علی تہاکوں او ڳالھ یاد اے، نبی ݙسایا ہا روز محشر جنت دیاں ٹکٹاں علی ونڈیسی۔ ہک ݙیہاڑے صدیق آکھے، علی تہاکوں او ڳالھ یاد اے، نبی ݙسایا ہا روز محشر جنت دیاں ٹکٹاں علی ونڈیسی۔ تے حضرت علی نے جواب ݙتا ہے، ابوبکر توں وی یاد کر گھن، ابوبکر توں وی یاد کر گھن، اے وی آکھیا ہا مٹھے مدنی صدیق جیݙو اشارہ کرسی، علی وی ٹکٹاں انہاں کوں ݙیسی۔ آکھو یار سبحان اللہ۔ ہݨ ہک جملہ میں وی ݙتی ونڄاں، آکھو سبحان اللہ۔ نبی نور مجسم ہے، نبی نور مجسم ہے، صحابہ نور کی کرنیں۔ نبی نور مجسم ہے، صحابہ نور کی کرنیں، ستارے چاند سورج بھی تو ہیں حضور کی کرنیں۔ پڑا جب عکس کسریٰ پہ تو کسریٰ کے محل گر گئے، گرے بت لات و عزیٰ کے یہ حبال و حبل گر گئے۔ سب توں وکھرا شان عمر دا، کافر اڄ تئیں گھر وچ ݙردا۔ آکھو بے شک اڄ وی عمر دا ناں لکھ کے ڳلی دے اتے، ایویں کپڑے دے اتے لکھ کے ٹنگ کھڑو، کالا تلوں نہ گزرسی۔ آکھو سب توں وکھرا شان عمر دا، کافر اڄ تئیں گھر وچ ݙردا۔ جس راہ توں، توجہ، سوہݨا گزرے، شیطان وی رستہ چھوڑ کے بھڄدا۔ شیطان وی رستہ چھوڑ کے بھڄدا۔ اڄ وی دشمن تے ہے بھاری، اڄ وی دشمن تے ہے بھاری، سوہݨا اسم جناب دا۔ نہیں آئی سمجھ یار، آکھو سبحان اللہ۔ اڄ وی اے اسم میں بھاری ہے، آکھو بے شک۔ اڄ وی دشمن تے ہے بھاری، سوہݨا اسم جناب دا، ہر پاسے ہے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ بلند آواز نال سبحان اللہ۔ میݙا دین ایمان عمر ہے، طیب عظیم انسان عمر ہے۔ میݙا دین ایمان عمر ہے، طیب عظیم انسان عمر ہے۔ طیب عظیم انسان عمر ہے۔ ہر مومن دی شان عمر ہے، دھڑکن تے دل جان عمر ہے۔ دھڑکن تے دل جان عمر ہے۔ آخری ڳالھ، آخری ٻول دے وچ سارا خلاصہ ہے۔ کیا؟ ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ ہر مومن دی شان عمر ہے، دھڑکن تے دل جان عمر ہے۔ ایندا ذکر اساݙے کیتے، اساݙے کیتے بݨسی جنتی اسباب دا۔ کوئی نہ؟ ایندا ذکر ساݙے واسطے جنت دا سبب بݨسی۔ آکھو بے شک، جیڑھا اڄ وی حضور نال روضے دے اندر آرام پیا کریندے تے روضہ جنت توں، ایہو عقیدہ ہے، روضہ جنت توں، جنت توں۔ ہک ٻئی بیماری وی آئی ودی ہے، میں اوندا ݙسی ونڄاں، ݙساں چا؟ ݙساوݨا چاہیدے نا، کوئی بیماری آئی ودی ہووے، کوئی بولا بندہ ودا ہووے تاں ݙساوݨا چاہیدے، خیال کرائے۔ او سارے پاسے ٻال چاوݨ والے آئے ودن، تہاݙے تاں کائنی آئے ودے۔ حقیقت اچ او ساݙے وہوا شہر دے نال اڳلی وار واقعہ پیش ہے، ٻال کوں چیندے پئن تے ولا بھڄ ڳئن، پکڑے نہیں ڳئے۔ تے وت میں اتھائیں آیا، کل دی ڳالھ ہے، پرسوں دی، ولا جیڑھا معاملہ وت جیڑھا کوئی بندے وی مشکوک ایہو تھئے۔ تے جیڑھی بیماری ہووے اوندے کولوں آگاہ کرݨ ساݙا فرض ہے۔ ایویں ایہو کوئی نہ، ہک بیماری ٻئی ہے، او ݙساوݨا چاہنداں، تہاکوں سمجھ آ ویسی۔ اگر ساݙا عقیدہ ایہو ہے، تہاݙا ساݙا عقیدہ ایہو ہے، ایمان ہے جو میرے نبی دا روضہ جنت توں اعلیٰ ہے۔ آکھو بے شک، ایہو عقیدہ ہے۔ اے سارے جنت اچ آرام کریندے پئے؟ نہیں کریندے پئے۔ تے نبی دا روضہ جنت توں اعلیٰ ہے۔ حضور، ابوبکر، عمر جنت اچ آرام پئے کریندے ہن۔ ہک جاہ بچی ہوئی ہے عیسیٰ علیہ السلام واسطے۔ ایویں ہے؟ تاں جیڑھے جنت توں اعلیٰ ہے، اے جنت اچ آرام پئے کریندن۔ جنت اچ زندے ہووݨے، مردے نہیں ہووݨا۔ کوئی ڳالھ میری سمجھ آئی یا نہیں آئی؟ اے سارے زندہ ہن، جیڑھی ڳالھ میں کرݨا چاہنا۔ چیک کیا، سبحان اللہ۔ میݙا دین ایمان عمر ہے، عظیم شان عمر ہے۔ ہر مومن دی شان عمر ہے، دھڑکن تے دل جان عمر ہے، دھڑکن تے دل جان عمر ہے۔ ایندا ذکر اساݙے کیتے، ذکر اساݙے کیتے بݨسی جنتی اسباب دا۔ ہر پاسے رعب چھایا سوہݨے ابن خطاب دا، سوہݨے ابن خطاب دا۔ عرش تے فرش تے چرچا لوکو رب دے انتخاب دا۔ عرش تے فرش تے چرچا لوکو۔